جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور خبر شامل کرنے جناب ملتان توں۔ S D P Saraikistan Democrat party دے سیکرٹریٹ دے وچ جناب سلیم فریدی صاحب دی تمام ٹیم پل شوالہ توں جناب رانا فراز احمد نون صاحب دے کول ڳئی، اور رانا فراز احمد نون صاحب نال بڑی خوبصورت سی گفتگو تھئی انہاں دی، اور انہاں اپݨے خیالات اور رانا فراز احمد نون صاحب کوں مبارکباد وی ݙتی جناب عید دے موقع دے اُتے۔ مبارکباد وی ݙتی اور جناب انہاں دے وچوں ببلو بھائی نے اپݨے خیالات دا اظہار وی کیتا۔ اور رانا فراز احمد نون صاحب کوں انہاں نے آکھا کہ اساں تہاݙے نال ہیسے، ساݙے سرائیکی وسیب دے وچ وسݨ والے پنجابی، اردو، سرائیکی، کہیں وی زبان ٻولݨ والے جتنے وی دوست ہن، اے صوبہ سرائیکستان ساریاں دا حق ہے اور سارے اپݨا حق گھن کے رہسن۔ جی، اساں جھوک سرائیکستان آمد تے اپݨے پیارے بھراواں، متحرک نوجواناں کوں، جیڑھے کہ سلیم فریدی صاحب دی قیادت وچ کم کریندے پئن، لالا کامران بھائی، ببلو بھائی اور انہاں دے دوستاں دے تمام وفد کوں ست بسم اللہ آہدے ہیں، لکھ بسم اللہ آہدے ہیں اور آہدن سڄݨ آون اکھیں ٹھرن۔ اے ایس ڈی پی دے انتہائی متحرک نوجوان ہن، جیڑھے پل برالا توں تعلق ہے اور کجھ دوستاں دا موسیٰ پارک ٹاؤن توں تعلق ہے۔ اے ہمیشہ پیش پیش ہن ہر قسم دی ایکٹیویٹیز وچ، کوئی ریلی ہووے، کوئی دھرنا ہووے، جلسہ ہووے، انہاں دی فریدی صاحب دی قیادت وچ اے انہاں دا وفود، انہاں دی پوری ٹیم سر فہرست ہوندی ہے، ہر موقع تے پہنچدی ہے۔ اور یقیناً ایہو جذبہ ہے ساݙے اس وسیب دے نوجوان دا، جیڑھا کہ دلیل ہے صوبہ سرائیکستان دے قیام دا اور جلد ساݙی منزل تے پہنچݨ دا، اور ساݙے سلوگن کوں تقویت ݙیندا ہے کہ جے تک رات اندھاری رہسی، جنگ ساݙی جاری رہسی۔ انشاءاللہ۔ انشاءاللہ۔ تے ببلو بھائی اپݨے خیالات دا اظہار کرݨا چاہندے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ S D P Democrat party, تو ہم یہاں حاضر ہوئے ہیں رانا فراز نون صاحب کے پاس ان کو عید مبارک کہنے کے لیے۔ بالکل۔ تو ان کی ہم پارٹی میں شامل ہوئے ہیں، ہمیں بڑی خوشی ہوئی ہے، انہوں نے رسپیکٹ دی ہے ہمیں۔ تو سلیم فریدی صاحب کے حوالے سے ہم یہاں پر آئے ہیں، ان کے ساتھ تعلقات بنا، تو ہمیں بہت خوشی ہے اس پارٹی میں آنے کے لیے، اور انشاءاللہ ہماری یہ جدوجہد جاری رہے گی۔ انشاءاللہ ہم ان کے ساتھ کندھے کے ساتھ کندھا ملا کر چلیں گے اور اپنا حق لیں گے، تاکہ ہمارا صوبہ سرائیکستان بن سکے، تاکہ ہمیں اپنا حق مل سکے۔ ہم سرائیکی، اردو، پنجابی، سندھی سب ہم ایک ہیں، بھائی ہیں آپس میں۔ ہمارے میں کوئی ایسی اختلافات نہیں ہے۔ ضروری نہیں ہے کہ بھئی یہ صوبہ سرائیکستان بن رہا ہے تو سرائیکیوں کے لیے بن رہا ہے، یہ بن رہا ہے پنجابیوں کے لیے بھی، اردوؤں کے لیے بھی، سرائیکیوں کے لیے بھی، سب کے لیے بن رہا ہے۔ ہم سب ایک دوسرے کے ساتھ مل کر چلیں گے تاکہ ہم آگے کامیاب ہو سکیں۔ صحیح۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ لے آؤ کولڈ ڈرنک لے۔ ہیلو گائز، سبسکرائب کریں میرے اس چینل کو اور پاس میں بیل کے آئیکن کو دبائیں تاکہ آپ کو مل سکیں میری اپڈیٹس۔